Bonsoir, bonsoir et bienvenue. غادي نشوفوا هذا الفيديو هذا واحد الحصة ديال الجرامير حول les compléments circonstanciels de lieu, de temps et de manière. نقراو هاد لي زيكزيرسيس نجاوبوا عليهم كما دائما مع ما يكفي وما يلزم من الشروحات. تبعوا معنا. Alors commençons par une lecture de ce texte. Le dîner au clair de lune sera servi de 19h à 22h et les tables dressées dans le jardin. Des plats légers vous sont préparés avant d'aller au lit. Une petite randonnée d'un quart d'heure faite doucement et soigneusement dans des sentiers et organisée pour les plus courageux. العشاء تحت ضوء القمر غادي يكون جاهز ابتداء أو ما بين 7 د العشية و 10 د الليل. لي طابل دغيسي دون لو جاردان، الطوابل غادي يكونوا محطوطين في الحديقة في الجردة. وجبات خفيفة غادي تكون محضرة لكم من قبل واحد الاختصاصيين في التغذية. دي بوطاج، ان بوطاج هو واحد البلا ولا الصحن اللي كيكون فيه فخوي اي لوغيم مخلطين مقطعين، ربما قريبه شويه من ديك الماكله اللي كنقولوا لها حنا عندنا الجرده. حريره، تمر، خضر، طاجين اليجي يعني واحد طاجين خفيف ظريف ماشي ديال التغلاق، بوسون او فور ولا السمك اللي طايب في الفران ماشي مقلي في الزيت. لو تو سيرفي على كارت يعني وكل شيء بديك الطريقه اللي انت كتشوف في الموني، يعني واحد الصفحه مكتوب فيها داكشي وكتخير اللي عجبك باش غادي يكون محطوط في البلا ديالك. افون دالي او لي قبل النعاس واحد الجوله خفيفه ديال ربع ساعه غادي نظموها وغادي تكون دوسمون يعني واحد المشيان خفيف وديال الخاطر في لي بيست، طريق غير معبده. سي بيان. الوغ هادي غادي نظموها للناس اللي بلو كوراجو، يعني الناس اللي مازال فيهم شويه الصحه، مازال عندهم ما يدار يقدوا يمشيو شي شويه في الليل وفي ديك الطريق مور العشاء. سي بيان. الوغ نشوفوا هاد لي كيستيون. j'observe et je réfléchis. عندنا لا بروميير كيستيون: دو كيل repas parle-t-on dans le texte؟ ما هي الوجبه اللي كيهضر عليها هاد التكست هذا؟ on parle du dîner. le voilà, le dîner au clair de lune. à quelle heure est-il servi؟ وقتاش غادي يتحط هاد العشاء؟ elle est servie à 19h. غادي يبدا كيتحط ابتداء من 7 د العشيه. où est-il servi؟ elle est servie dans le jardin. فين غادي يتحط هاد العشاء؟ فين غيكون؟ واش في لا تيراس ولا في لو ريستورون؟ فين؟ الوغ غادي يكون العشاء في الجرده ديال لوطيل. Que propose-t-on pour les plus courageux après le dîner؟ اش كيقترح هاد لوطيل على الناس اللي مازالين شويه بالصحيحه وفيهم ما يدار؟ une petite randonnée يعني واحد الجوله خفيفه. La première question dont je manipule et je réfléchis: je remplis le tableau suivant à partir du texte. عندنا واحد لو طابلو ها هو فيه 3 ديال الخانات: لو ليو، المكان، الزمان اي لا مانيير، الكيفيه. ومطلوب منا نعمروه انطلاقا من الجدول. كيبان لي كان خاصنا واحد الخانه واحده اخرى رابعه هي اللي فيها لاكسيون ولا لو في، يعني اش هاد الحاجه اللي دارت عاد حنا خصنا نحددوا لها لو ليو، لو طون اي لا مانيير. ما كاين باس حنا زدناهم. عندنا لو ديني اي عندنا لا روندوني نحيدوا لها هاد زيدوا واحد اكسون نديرو هنايا او. فوالا. اذا عندنا le lieu dans le jardin بالنسبه لو ديني، le temps de 19h à 22h من 7 د العشيه حتى ل 10 د الليل، servi à la carte. لا مانيير هي سيرفي على كارت، سيتادير حنا غنعطيوك الورقه فيها هذيك الماكلات اللي عندنا وانت خير هادي ونجيبوا لك داكشي في واحد البلا خاص بك، ماشي حنا غتجلس ونجيبوا لك تاكل من عندنا ولا شي حاجه بحال هكا. الوغ لا دوزيام هي لا روندوني غتكون دون لي سونتيي في لي بيست شانطي. Très bien. Alors le temps avant d'aller au lit قبل ما تمشي للنعاس، هذا هو الوقت ديالها. الكيفيه لا مانيير دوسمون اي سوانيوزومون، غادي يكون ماشي بطيء خفيف على خاطر الواحد. سي بيان. الوغ لا دوزيام كيستيون:
J'observe les mots soulignés et j'identifie la nature des compléments circonstanciels. عندنا une phrase هي فيها des expressions qui sont soulignées راه مسطرين هما تحتهم وحنا غادي نحددوا لهم quelle est la nature de ce complément circonstanciel. Est-ce qu'il est complément de temps, de lieu, bien de manière. نقراو la phrase اولا. Le soir, juste après le coucher du soleil, on dresse rapidement les tables pour servir le dîner dans le jardin. Alors le coucher de soleil, après le coucher de soleil, il y a un complément circonstanciel de temps. On dresse rapidement, complément circonstanciel de manière, ou dans le jardin, c'est le complément circonstanciel de lieu. هاد لا روبريك جو غوتيان بزاف ديال الناس كيعاتبونا علاش ما كنديروهاش لا فوالا غادي نبقاو نديروها من دابا الفوق. الوغ عندنا لي كومبليمون سيركونستانسييل دو فوالا دو طون دو مانيير دو ليو. الوغ لو كومبليمون سيركونستانسييل دو مانيير بيرمي دانديكي كيمكن باش يحدد لينا كون سي باسي لو في وقتاش وقع هذا الفعل وماشي غير كون سي باسي لو في مي حتى كومبيان ا دوري لو في شحال دام هذاك الفعل شحال كانت المده ديال ذاك الفعل سي بيان ماشي غير وقتاش وقع حتى المده مثلا غنقولوا مثلا بوندون 5 جور الا قلنا بوندون 5 جور واش هي دوبوي 5 جور كاين فرق دوبوي 5 جور يعني واحد الفعل راه وقع هذه 5 ايام مي الا قلنا بوندون 5 جور يعني راه وقع خلال 5 ايام. اي بيان فوالا لا مانيير عندنا لو كومبليمون سيركونستانسييل دو مانيير بيرمي d'aindiquer la façon dont, ou bien la façon de laquelle l'action est faite. يعني الكيفية اللي وقع بها الفعل وباش نعرفوها كنطرحوا لا كيسيون بكومون هنا بكون ou bien combien de temps bien حتى الى ديك الثانية اللي زدنا. Alors le complément circonstanciel de lieu permet d'indiquer le lieu où se passe le fait يعني فين وقع هذاك الفعل. Elle répond à la question où. باش نعرفوه كنطرحوا la question où. Je mets une croix dans la bonne case. On a des phrases ici. On a un complément circonstanciel de temps, de lieu, de temps et de manière. On a مكتوب en gras. واحد l'expression راه مكتوبة déjà en gras هي اللي غنحددوا واش complément de temps, de lieu, bien de manière. Elle fait son travail avec précaution. Comment il fait le travail avec précaution يعني بحذر كبير. Voilà. Alors c'est complément de manière. La lumière sera éteinte dans 5 minutes. الضوء غادي يطفى من هنا 5 دقائق. C'est un complément circonstanciel de temps. Les élèves font une sortie à la forêt. التلاميذ خرجوا داروا خرجة للغابة. C'est un complément de lieu. Elle prend son petit déjeuner à la hâte. كلا الفطور ديالو بالزربة. C'est un complément circonstanciel de manière. Le cuisinier fait correctement son devoir. هذا الكويزيني كيدير الحاجة كما ينبغي. C'est complément de manière. La deuxième question nous demande de relier par une flèche pour déterminer باش نحددوا le complément circonstanciel de lieu, le complément circonstanciel de temps ou bien de manière. On pose la question par quand ou comment. Alors, je retiens. Alors, complément circonstanciel de lieu ou complément circonstanciel de temps, on pose la question par voilà. Quand. Complément circonstanciel de manière, comment. Voilà. Alors, la troisième question, je souligne le complément circonstanciel dans les phrases suivantes et j'indique sa nature. غادي نسطروا هنايا في هاد لي فراز هادو تحت لو كومبليمون سيركونستانسييل ونحددوا الطبيعه ديالو سي ان سي سي ال سي سي ام ou bien سي سي تي. Afao est dans la cour de l'école. Elle est dans la cour de l'école. هنايا حتى دون داخله. Alors c'est un complément de lieu. غنقولوا où est Afao, elle est dans la cour de l'école. Elle est sortie en fermant la porte. كيفاش خرج وجبد معاه الباب خرج وسد الباب مع الخرجه مع سد الباب. C'est un complément de manière. Sarah présentera son projet vendredi. Le projet sera présenté le vendredi. C'est un complément circonstanciel de temps. Rendez-vous dans une semaine. Voilà.
لقائنا أو ميعادنا أو كذا من هنا سيمانة. Alors complément circonstanciel de temps. Ils passeront par Marrakech. هما مسافرين دازوا على مراكش. C'est un complément de lieu. Voilà. Complète les phrases par les compléments circonstanciels proposés. عندنا des phrases هنايا وكيقترحوا علينا تحت من كل وحده من هاد لي فراز واحد 3 ديال لي زيكسبرسيون اولا 4 بعض المرات وغنكملوا بهم حنايا هاد الفراغات اللي عندنا. الوغ لا فراز ا راه ما خصها والو. لا فامي prendra la route à 4 heures du matin. اذا prendra à 4 heures du matin هادي راها un complément circonstanciel de temps. Alors, je fais la phrase B. Les touristes se rassemblent. عندنا هنايا le hall de l'hôtel يعني ديك الصالة ديال الدخلة ديال l'hôtel فضاء الاستقبال. silencieusement يعني بصمت 6 heures يعني الوقت 6. D'accord. Les touristes se rassemblent silencieusement. touristes تجمعوا ولكن بقاو ساكتين. vers 6 heures حوالي 6 dans le hall de l'hôtel. بقاو مجموعين في الهول ديال l'hôtel كيتسناو شي حاجه. D'accord. Alors عندنا nous avons passé à parler dans عندنا la chambre la nuit doucement. Nous avons passé la nuit دوزنا الليله à parler وحنا كنتحدثوا كيفاش doucement كنهضروا بشويه dans la chambre وحنا في الغرفه ديالنا. Le matin, les élèves marchent précipitamment pour arriver à temps à l'école. الصباح التلاميذ ماشيين بسرعة précipitamment مزروبين pour arriver à temps باش يوصلوا في الوقت للمدرسة. هنايا هاد الجوج ممكن نقلبوهم ونقولوا مثلا le matin les élèves marchent précipitamment pour arriver à l'école à temps. هادي حسن ولكن حتى إلا قلبناهم صحيحة. Cinquième question, je produis des phrases en respectant la structure de l'exemple suivant. L'exemple aujourd'hui, je vais à l'hôpital pour rendre visite à un ami. اليوم غنمشي للسبيطار باش نزور واحد الصديق. البنية ديال هذه الجملة هذه هي complément circonstanciel de temps زائد je vais زائد complément circonstanciel de lieu زائد pour وكمل من عندك. Eh bien, أنا كتبت هنايا واحد 4 phrases. واحدة جوج 3 4. C'est bien. Voilà. Ce matin, بلاتي عندنا هنا je vais le verbe est conjugué dans le présent. ياك. إذا كلهم هاد لو كومبليمون سيركونستانسيال دو طون كلهم خصهم يكونوا des indicateurs temporels اللي كتحيل على لو بريزون كي rapporte au présent. عندنا كتبت ce matin, en ce moment, maintenant, à cet instant. C'est bien. Alors, ce matin, je vais au marché pour acheter des fruits. هاد الصباح مشيت للمارشي أو غنمشي للمارشي أو أنا ماشي للمارشي باش نشري الفواكه. En ce moment, je vais au restaurant pour déjeuner. ماشي المطعم باش نتغدى. Maintenant, الآن, je vais chez le médecin ماشي لعند الطبيب pour faire des soins باش ندير واحد العلاجات. À cet instant, je vais à la cantine ماشي للمطعم pour prendre une collation باش ناكل واحد شي حاجة خفيفة une collation شي حاجة غير تضمق شي شوية وصافي خفيفة بزاف شي حاجة بحال هكا. Je prépare mon projet. أنا كنت شرت في الحصة اللي فاتوا بأنني غادي نجمع في واحد الحصة وحدة كلهم هاد المتفرقات اللي كاينة هنا على لو بروجي دو كلاس ونجمعوهم في حصة وحدة في فيديو واحد. مي هنايا ما فيها باس نكتبوا هاد الجمل هادو. عندنا جو برودوي 3 phrases que je peux utiliser dans mon dépliant en employant les compléments circonstanciels. Par exemple, il faut aller chez le dentiste chaque année. هاد لي فراز هادو بحال زعما غنكتبوهم دابا واللي هما ممكن نستعملوهم من بعد في لو ديبليون اللي غادي نوجدو في لو بروجي دو كلاس. سي بيان. Il faut mettre des aliments d'origine végétale et animale يعني خصنا نديرو في الاكل ديالنا ولا في الصحن ديالنا يعني كتعني الاكل ديالنا مأكولات من اصل حيواني ونباتي. Il vaut mieux manger le poisson au moins une fois par semaine. من الأفضل ناكل الحوت ولو مرة واحدة على الأقل في السيمانة. Une fois par semaine هي le complément circonstanciel de temps. Complément circonstanciel de temps. هنا قلنا complément circonstanciel de lieu. Il est nécessaire de boire 1,5 litre
دو شاك جور. خصك تشرب على الأقل لتر ونصف ديال الماء شاك جور. شاك راها مكتوبة ماشي هي هذيك. فوالا احنا صححناها. تري بيان. الوغ هذا كومبليمون سيكونستونسيال حتى هو دو طون. ونزيدو هنايا لا فراز الاخرى فيها كومبليمون سيكونستونسيال دو مانيير il faut pratiquer du sport régulièrement. Complément séquentiel de manière. C'est la fin de cette séance. كنتمنى لكم الاستفادة صادقا. كنتمنى لكم الاستفادة. إلا عجبكم الفيديو بارطاجي، abonnez-vous، لايك، كتبوا كومونتير. بالأساس قراو مزيان، اجتهدوا مزيان. au revoir.